سرائیکی بندے اپݨی محنت نال 70 سالیں اچ شاندار ریکارڈ بݨائے، شاندار۔ اساں او ݙٹھا نہیں پاکستان، اساں لاہور نہیں ݙٹھا، اساں پشاور نہیں ݙٹھا، لیکن ساݙے چھڄو دے چبارے جو ساݙے ماء پیو نے اتھاں بݨا ݙتن، اساں بہت شکر گزار ہیں جو ساکوں تعلیم ݙتی ہے نے، خود غرض تھیوݨ دی، خود غرض تھیوݨ دی جیڑھی تعلیم ݙتی ہے نے۔ اور اگر اڄ دی ڈیٹ اچ اساں پروگرام کریندے پئے ہاں تاں ہیندے اندر میں میݙی عمر دے بندے کوں اکھیساں، ݙسیساں چنڳی طرح تے۔ میں بہاولپوری، ملتانی، سرائیکی بھاشا جیڑھی بڑے آرام نال ٻولیندا پیاں، اے میکوں کہیں سکھائی ہے؟ میݙے لالے نے۔ لیکن میݙے کول کوئی پچھے کہ توں اپݨے پتر کوں کیا سرائیکی سکھائی، بہاولپوری سکھائی، ملتانی سکھائی، ہونکوں امدی ہے؟ لیکھا ڳولے۔ اے صرف اور صرف ساݙی پیڑھی دا قصور ہے، اساں اپݨے ٻالیں کوں ملتانی سرائیکی نہیں سکھائی۔ ٻیا کہیں دا قصور کونی۔ میں اپݨے آپ کوں قصوروار سمجھداں، میں وی ستا پیا ہم بالکل۔ میکوں کوئی اے کونی، ٻولیندا ضرور ہاں، لکھدا وی ضرور ہاں، سالوں سال تھی ڳن۔ میݙی دھی میݙے نال ڳئی گنگا نگر، سارے رشتے داریں کوں ملی، سسرال اچ، میݙے سسرال اچ وی ملی۔ واپسی تے اساں گݙی اچ آندے پیوں تاں ہوں نے میکوں، میݙے اکھیاں ہوں نے کھولیاں۔ آکھے، "پاپا جی، ایک بات کہوں میں آپ سے؟" میں کہوں، آکھے، "ہم بیوقوف ہیں، ہماری تو بدقسمت ہیں ہم لوگ۔" میں، "کیوں؟" "ہمارے کو اپنی مدر ٹنگ ہی نہیں آتی، ہم اپنی بھاشا ہی نہیں جانتے، آپ لوگ بات کرتے ہو، ہمیں پتہ ہی نہیں لگتا۔" میں کہا، "اچھا، ٹھیک ہے، اڄ تو قانون پاس ہے، اساں بہاولپوری اچ ہی ڳالھ کریسوں۔" آکھے، "اور ڳالھ تاں تساں کریسو، اساں تاں کھلسوں صرف۔" اساں اپݨے ٻالیں کوں سکھاوݨے، اساں اپݨے ٻالیں کوں بھاشا ٻولݨی ہے گھر دے اندر، شروعات کرݨی ہے۔ میں سارے کوں اے نویدن کریساں ہتھ جوڑ کے کہ اتھوں ہک نہ ہک شے چا کے ونڄݨا اتھوں کاریکرم توں۔ میری گھر والی ستسنگ تے ویندی ہئی، میکوں کہندی ہئی، "تساں ڄلدے نہیں۔" میں کہندا، "میں ڄلساں تیرے نال ستسنگ تے، میری ہک شرط ہے، اتھوں ہک ڳالھ چا کے آویں، او اپݨے گھر اچ لاگو تھیوݨی چاہیدی ہے، ول میں چلساں۔" ہک وقت میرا سب کوں نویدن ہے کہ ہک شے اتھوں گھن کے ونڄݨی ہے اپݨے پریوار اچ، اور ہوندے واسطے میں تہاکوں ݙو لائناں میں لکھیاں ہن، او وی میں تہاکوں سݨیساں۔ ملتانی، ملتان کیکوں سݙیندن؟ ساݙے ملتان دا اصلی ناں مول ستھان ہے، ہندوئیں دا مول ستھان، ہرݨ کشپ دا ودھ کر کے جیڑھا ہندوئیں دا مول ستھان بݨیا ہے۔ اساں مول ستھان دے رہوݨ والے ہیں۔ ملتانی کوں مول ستھان ݙیوو، اپݨی ٻولی ملتانی کوں دل و جان دی ہاں ݙیوو۔ فیس بک تے ملتانی ٹٻر کھلدا پھل ہے۔ فیس ٹو فیس ملݨ واسطے 3 جولائی توں بعد دا ہوکا ودھا ݙیوو۔ ملتانی ٻولیسوں، ملتانی ٻولیسوں، ٻالاں کوں سکھیسوں، ماں ٻولی دا اساں سارے فرض نبھیسوں۔ کھاڄ وی ملتانی کھاسوں، رواج وی ملتانی نبھاسوں۔ کھاڄ وی ملتانی کھاسوں، رواج وی ملتانی نبھاسوں، بانا ملتانی پا کے دھرم نبھاوݨ دا وعدہ ݙیوو۔ ملتانی کوں مول ستھان ݙیوو۔ اساں ملتانی ہاں، گج کے آکھو۔ اساں ملتانی ہاں، گج کے آکھو۔ ملتانی راہسوں، سج دھج کے آکھو۔ کہیں دے نال ساݙا کوئی نہیں ویر، ملتانی خوشی دے نال سارے عالم کوں دھواں ݙیوو، ملتانی کوں مول ستھان ݙیوو۔ اتھوں ہک شے چا کے ونڄݨا۔